اپڊيٽ کي اوهان کي ڪراچي مان P P chairman Bilawal Bhutto Zardari جي ڊفينس ۾ اڳوڻي گورنر ڪمال ازرف جي رهائشگاهه آمد. بلاول ڀٽو زرداري سنڌ جي اڳوڻي گورنر ڪمال اظفر جي لاڏاڻي تي سندس بيواهه نائيڪ سان تعزيت ڪئي. بلاول ڀٽو زرداري سنڌ جي اڳوڻي گورنر ڪمال اظفر جي بلند درجن لاء دعا گهري. فاتح خواني ڪئي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari اڳوڻي گورنر ڪمال اظفر جي وارثن لاء صبر جي دعا به گهري. Peoples party chairman Bilawal Bhutto Zardari عوامي خدمتن تي مرحوم ڪمال اظفر کي ڀيٽا پيش ڪئي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari جي ڊفينس ۾ جکراڻي هائوس آمد. بلاول ڀٽو زرداري جي قومي اسيمبلي جي ميمبر اعجاز لکراڻي سان سندس امڙ جي لاڏاڻي تي تعزيت. وڏو وزير سيد مراد علي شاهه، نثار کوڙو، وقار مهدي ۽ سعيد غني بلاول ڀٽو زرداري سان گڏ هئا.